تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 162. در این برنامه فریدون حافظی، علی اصغر بهاری، محمد موسوی، رضا ورزنده، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی در مایهٔ اصفهان اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک